سنڌي اصلاحي ڊرامو بنگالي بابا صرف مصور آرٽ چينل تي ڏسڻ نه وساريندا. اسان جي مصور آرٽ چينل کي لائيڪ، شيئر ۽ سبڪرائيب ضرور ڪندا. مهرباني. او بنگالي بابا بچاء بنگالي بابا ڪاسائين پڪ ڪورائيندا. مان توکي مرڻ نه ڏيندس، مان توکي پسڻ نه ڏيندس. تنهنجو مرشد بنگالي بابا اڃا جيئرو آ. تون ائين نه پسندين. تون دل نه لاء. واهه جي ڳالهه ڪئي اٿئي. تو جهڙا نه ٻه ٽي سپاهي نه ٿاڻي تي هجن، اسان جي ته ٿاڻي جي وڏي ترقي ٿي ويندي. اسان کي ته وڏا وڏا ايوارڊ ملندا. ادا غلام محمد ٺيڪ آهي ٺيڪ آهي. اي يار. غلام محمد منهنجو ڇوڪرو طالب ڏٺئي؟ نه ادا نه مان ته نه ڏٺو آ. پڙهندو آهي؟ ها مدرسي ته ويندو آ. تون مدرسي نه وڃ ادا. تون وڃي پنهنجي پٽ کي بنگالي بابا وٽ ڳولي لهه. ٻڌان ٿو ته تنهنجو پٽ بنگالي بابا وٽ پڙهندو آ. بابا وٽ پڙهندو آ. اهي شورا ايڏانهن کري خراب ٿيا آهن. توکي اوڏانهن ئي وڃڻو پوندو. اتان خبر پوندئي. بنگالي بابا؟ ها بنگالي بابا ڏي ويندو آ. ادا مون کي دير ٿي ٿئي. مان هاڻي وڃانء ٿو. اوڏانهن ڳولي لهيس وڃي. ٺيڪ آ. ٺيڪ آ ادا ٺيڪ آ مان وڃان ٿو بنگالي بابا ڏي. اوڏانهن ئي وڃي ڳوليانس ٿو. جان. شڪر الحمدلله جيل مان جان ڇڏائي آئين. ڏي حال احوال گهڻي رقم ڏنئي ڪاسائيء؟ شيلو ڪاسائيء کي ڪونه ڏنو آ. شيلو گم ٿي ويو. شايد چور ڪاهي ويا. مان ته چوان پئي اهو ڇيلو نه هيو، غيب هيو غيب. خدا پاڙ پٽيس، الله اسان جي جان ڇڏائي. مان ته چوان ٿو هو غيب نه هو، پڪ شيلو هيو. پر غائب ڪيئن ٿي ويو؟ مان وڃان ٿو ست ٺڪائي صوبيدار ڏي. مان ته چوين ٿي مڙي وڃ، پر تون ته مڙين ئي نٿو. ڀلي ست ٺڪائي صوبيدار ڏي وڃ، پر جي هاڻي. جيڪڏهن اهو ڇيلو گهر ۾ آندوئي ته ٽي ڀتر به کڻي اچجانء. ٽي ڀتر؟ ها ٽي ڀتر کڻي اچ. مون کي طلاق ڏي. ڇيلو وٺي ڪري ان سان نڪاح ڪر. مان نڪتي وڃانء ٿي. ها الا سائين، بچاء منهنجا مالڪ. اڄ بيگم جو بلڊ پريشر هاء ٿي ويو آهي. الائي ڇا ٿيندو. رب سائين تون خير ڪجانء مالڪ. مون جهڙو سياڻو هن چوڪوئيء ۾ ڪوئي ڪونهي. اڄ هنن جي اکين ۾ مرچ وجهي هنن کان شيلو خريد ڪيان ٿو، سو به مٺ ڀڳڙن ۾. ڇو جو مون جهڙو سياڻو هن چوڪوئيء ۾ ڪونهي. ڀلا اهو شيلو وڪڻندؤ ڇا؟ ڇو جو هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو ڪو آهي ئي ڪونه. منشي، هي شيلو ويڪائو آ پر توکي نه ڏينداسين. ڇا؟ هي منهنجا پئسا ڪي ڪوڙا آهن ڇا؟ يا مان ڪوڙو آهيان جو توهان مون کي شيلو نه ڏيندؤ؟ هي شيلو ان کي ڏينداسين جيڪو اڄ جو اڄ ڪهندو. باقي ان کي نه ڏينداسين جيڪو عزيء لاء وٺندو. ها، هي شيلو اڄ ئي ڪسندو. ڇو جو سڀاڻي چاچو چڱو پنهنجي پيء جي خيرات ڪندو. مهمانن جي لاء شيلي جو گوشت ضروري آهي نه؟ ڇو ته هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. منشي، شيلو توکي ڏينداسين، پر پئسا روڪ وٺنداسين، روڪ. متان چوين ته هلو بنگلي تي پئسا اتي ڏيانء. پئسا هاڻي جو هاڻي ڏين ته ٺيڪ آ، نه ته رستو وٺ. اڙي مان به سڃو بکيو ناهيان چاچي چڱي جو مان منشي آن. شيلي جي رقم ٻڌايو. شيلي جي رقم ٿي پورا 30,000. 30,000؟ نه بابا 15,000 وٺو ته مان ڏيانو. ٺيڪ آ پيسا ڀلي 15,000 ڏي. 5,000 منهنجي ساٿيء کي ڏيندين. ڏنا بابا ڏنا. 5 ۽ 5 10,000 منهنجي ٻئي ساٿيء کي ڏيندين. انهيء کي به ڏنا. 5 ۽ 10، 15,000 مون کي ڏيندين. صحيح آ؟ ٺيڪ آ بابا، توکي به ڏنا. مون جهڙو سياڻو منشي هن چوڪوئيء ۾ ڪونهي. اڌ شيلي ڏيڻ تي مجبور ڪيومانو نه. پنهنجي زبان تي قائم رهجان. 5,000 هن کي، 5 ۽ 5 10,000 مون کي، 5 ۽ 10 15,000 هن کي. صحيح آ؟ اڙي پئسا وٺو لڙ ڇڏيو اجي. آ بابا هي پنج تنهنجا. ابا هي پنج تنهنجا. ابا هي پنج ۽ پنج 10 تنهنجا ٿي ها بابا. ابا هي پنج. ابا هي 10، پنج ۽ 10 15 تنهنجا ٿيا. پوء هيڏي ڪيو نه ڇيلو منهنجو هن. کڻ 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 سڄو ڇيلو ڏيو ڇيلو ڏيو ڇيلو ڏيو. مون جهڙو هن چوڪوئيء ۾ سياڻو ڪو آهي ئي ڪونه. هن جهڙو سياڻو هن چوڪوئيء ۾ ئي ڪونهي. هن جهڙو سياڻو. هن جهڙو بيوقوف ته هن چوڪوئيء ۾ ڪونهي ڪو. ابا او ابا سڃاڻ مون کي. مان تنهنجو پٽ آهيان طالب، بچاء مون کي، اڄ مان ڪسڻ ٿو وڃان. منشي، هي ته آواز ٻڌئي، هي منهنجي ڇوڪريء جو آواز آهي. مون جهڙو سياڻو هاڻي هن چوڪوئيء ۾ ئي ناهي، تنهنجا ڪن ٿا لون، ڇو جو تون پٽ ڳولي ڳولي ٿڪجي پيو آهين، انهيء جي ڪري تنهنجو دماغ ڪم ئي نٿو ڪري. او بابا، او بابا، سڃاڻ مون کي. سڃاڻ مون کي، مان ڪاڏي ڪونه ويو آهيان، پر سائين تون سڃاڻين ئي نٿو. او بغالي بابا، مولا بابا به نٿو سڃاڻي. بغالي بابا تون ڪا ڀلائي ڪر. هي شيلو ڪاٿان آندو اٿئي؟ ڏاڍو سٺو شيلو آ. هي شيلو هاڻي هاڻي خريد ڪيو آ. چاچي چڱي جي پيء جي خيرات آ، ان ۾ ڪسندو. الله چاچي چڱي جو خير قبول ڪندو. منهنجو پٽ بابر لڀيو ته مان به اهڙو ئي شيلو خير. وري ڇا ٿيو؟ مون کي اڳ ۾ ٻيا به ڪم گهڻا آهن، وري پويان تو سڏ ڪيو. منشي، منهنجو پٽ ملئي ته ان کي چئجانء توکي پنهنجو ابو ڳولي پيو. يار مون کي ڏاڍو فڪر ٿي پيو آهي. ڇوڪري الائي ڪاڏي منهن رکيو. ٺيڪ آ، ٺيڪ آ، مون کي تنهنجو پٽ مليو ته ضرور چوندومانس، ڇو جو هن چوڪوئي ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. ملي وري ڇا؟ تون پاڻ ان غريب جي پٽ کي ڪورائڻ ٿو وڃين؟ توهان منشي ڪنهن جا سڄڻ ٿورئي آهيو. ظالم آهيو ظالم. حق جي راهه جيڪو ڇڏيندو، اهڙو تنهن جو ستت ٻڏندو. فقرا! ڪهڙيء مونجهه ۾ آهين بابا؟ بنگالي بابا، منهنجو پٽ تنهنجو طالب هو. صبح شام تنهنجو سلام ڀريندو هو. ٻيو ڏينهن ٿيو آ ڇوڪري جو سر ئي گم آ. بابا! تنهنجو پٽ حال حيات آ، پر. پر ڇا بابا؟ پر ڪنهن ڪم ۾ الجهيل آ. توسان ستت ملندو، تون دل نه لاء. جي سڀاڻي تاڻي منهنجو پٽ گهر نه آيو. صوبيدار سٽ ٺڪائيء کي مان وٺي ايندس. پوء اهو توسان پاڻ ڳالهائيندو. حق! حق! ڇوڪرا! غصو نه ڪر، ڪاوڙ حرام آهي. حرام کائو، جنت جائو. توکي تنهنجو پٽ ستت ملندو، پر توکي ڪجهه گهڙيون، ڪجهه ڏينهن، ڪجهه پهر صبر ڪرڻو پوندو بابا. آئو تو ڪمائو تو بنگالي ڀائو تو منهنجو ڪم بڻائو تو. حق! حق! جيڪو حق جي راهه ڇڏيندو، ان جو ٻيڙو ستت ٻڏندو. بنگالي بابا! منهنجو ٻيڙو ٻڏي يا تري، پر تون ياد رکج، جي سڀاڻي منهنجو پٽ گهر نه پهتو، پوء تنهنجا آنڊا ڪڍي ڇڏيندومانء. صبر صبر فقير، بنگالي بابا کي ڌمڪي نه ڏي. تنهنجي پٽ کي ڪجهه نه ٿيندو. بنگالي بابا ويٺو آ، الائي ڪهڙا ڪهڙا ڪم ڪندو آ، جو پٽ به موٽي ايندو. اها ڪهڙي وڏي ڳالهه آ ڪا. ڏس نه ٺڳ ٺڳي ڪئي ويٺو آ. ننڍا وڏا ٻار ڪيلي انهن کي خراب ڪيون ويٺو آ. منهنجي معصوم پٽ جو به سر گم ڪيو اٿئي. الائي ڪهڙي حال ۾ هوندو منهنجو پٽ. وڃ، وڃ، وڃي چاچي چڱي جي منشيء سان مل. پنهنجي پٽ جي ستت ڳولا ڪر. نه ته تنهنجي پٽ جو سر قلم ٿي ويندو، پوء مان ٻڌل ناهيان. اٿي وڃ جلدي ڪر پنهنجي پٽ جي ڳولا ڪر. هپ! هپ! آئو تو ڪمائو تو بنگالي ڀائو تو منهنجو ڪم بڻائو تو. آئو تو ڪمائو تو بنگالي ڀائو تو منهنجو ڪم بڻائو تو. هپ! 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 حق جي راهه جيڪو ڇڏيندو، ٻيڙو تنهن جو ستت ٻڏندو. ها مولا هتان بچاء مولا ها ڪاٿي آ استاد بنگالي بابا. مان توکي ڪسڻ نه ڏيندس. تنهنجو مرشد بنگالي بابا جيئرو آ اڃا. توکي ڪسڻ نه ڏيندس. تڪليف ضرور ايندئي پر مان توکي ڇيلي مان ماڻهو ضرور ڪندس. مان هاڻي جو هاڻي ئي پير پير تي چاڙهي بيهان ٿو. هائو تو ڪم هائو تو بنگالي ڀاء تو منهنجو ڪم سولو ڪر ڪتي مان ڇيلو ڪر. بچاء هتان هن ڪاسائيء مان بچاء. بنگالي بابا ڪاٿي آن؟ مون کي بچاء اڄ هي مون کي ڪوهي ڇڏيندا. السلام عليڪم. وعليڪم السلام خير ته آهي اهو سهڪندو آهيان. بابو اچي ويو ابو اچي ويو اڄ بچي ويندس بابا او بابا بابا مان تنهنجو پٽ بابا. منشي مون کي توڏي بنگالي بابا موڪليو آ. ٻار نه ڪر ٻار نه ڪر. شيلو ڪسجي ته کل انهي جي توکي ڄئون ٿا. ڀلي وڃي بنگالي بابا کي ڏي، ڇو جو هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. منشي، مان ڇيلي جي کل جي لاء ڪونه آيو آهيان. في الحال ته چپ ڪري بيهه، مون کي ڪم ڪرڻ ڏي. ڏسين نٿو ته چاچي چڱي جا مهمان اچڻ شروع ٿي ويا آهن، ڇو جو هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. منشي صاحب، ڪيو بسم الله، وهايو ڇيلي ڪنڌ تي ڪاتي. او بابا، ابا ابن سڃاڻي، الله بچاء، ڪاتي آ بنگالي بابا بچاء، بابا مان تنهنجو پٽ آ او بابا، بابا. بيهه ته مان به ڪاتيء ۾ هٿ وجهيان، ڇو جو مون به سڄي عمر اهو ڪاسائين وارو ڪم ڪيو آ. چاچي چڱي جا کيسا ڪٽيا آهن. ڇو جو مون جهڙو منشي هن چوڪوئيء ۾ سياڻو آهي ئي ڪونه. الله! الائي ڪهڙي مصيبت ۾ ڦاٿس جو اهو بابو به نٿو سڃاڻي، پنهنجا به پراوا ٿي ويا. استاد بنگالي بابا هاڻي تنهنجو آسرو ٿي، منهنجا مولا منهنجي مدد ڪر منهنجا مولا. او اهو سچ چوندا ٿي، تر جي گٿي سو چوٽ کائي. اڄ ڪس آهين ڪس آ، ابو نه اچي کڻي ڪير به اچي، هي نڀاڳو ڪاسائي مان کي ڪهندو ئي ڪهندو. آئو تو ڪمائو تو بنگالي بابو رقم تي ٿورو ڪر شيلي مان ڇورو ڪر. آئو تو ڪمائو تو بنگالي بابو رب تون مون تي ٿورو ڪر ڇيلي مان ڇورو ڪر. بچاء بنگالي بابا استاد. رب مون تي ٿورو ڪر ڇيلي مان ڇورو ڪر. آئو تو ڪمائو تو بنگالي بابو. استاد بنگالي بابا بچاء الله بابا بابا بچاء بابا بابا بچاء بابا استاد بنگالي بابا. رب مون تي ٿورو ڪر ڇڏيو مان ٿورو ڪر آئو تو ڪمائو تو بنگالي بابو تو ڪمائو آئو تو ڪمائو تو بنگالي بابو تو ڪمائو. بشير، هيڏي اوري آ. اسان هن ڇيلي کي دسيو ته تون هن جي ڪنڌ تي ڪاتي واء، ڇو جو هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. آ وٺ هيء ڪاتي. ابا، او بابا، تون ته سڃاڻ، مان ته تنهنجو پٽ آهيان طالب. بابا، تون سڃاڻ مون کي. عرض منهنجو الله مولا طالب منهنجو بچائي مولا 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 رب منهنجو ٿورو ڪر ڇيلي مان ڇورو ڪر رب منهنجو ٿورو ڪر ڇيلي مان ڇورو ڪر رب منهنجو ٿورو ڪر ڇيلي مان ڇورو ڪر آئو تو ڪمائو تو بنگالي باهو تو منهنجو ڪم بڻائو تو آئو تو ڪمائو تو بنگالي باهو تو منهنجو ڪم بڻائو. شڪر الحمدلله بابا. ابا منهنجا پٽ. بچي وئين ڇورا. اڙي ڇا ٿيو توکي ها؟ بابا جادو. ڇا اهي رسا ٻڌا ٿي ڳچيء ۾؟ ڪنهن ڪيو آ توکي ائين؟ بغالي بابا. ها؟ شيلي واجي ڇو جو هن چوڪوئيء ۾ مون جهڙو سياڻو منشي آهي ئي ڪونه. حق جي راهه جيڪو ڇڏيندو، اهڙو تنهنجو غرق ٿيندو. آئو ڪمائو ٿو بنگالي ڀائو. واھ منهنجا مولا تنهنجا ٿورا اي رب تنهنجا ٿورا جو تو مون کي منهنجو مريد بچائي ڏنو. بيگم، پاڻيء جو گلاس ته ڀري آ. اصل نڙي سڪي وئي آ. ڇا ٿيو مئا؟ ڪهڙي مصيبت آئي ٿي جو ڪاڪڙ به سڪي ويو ٿي؟ بيگم، مان جيڪو ڇيلو گهر ڪاهي آيو هوس. ڇا ٿيو ان ڇيلي کي؟ ڳولي لڌئيس ڇا؟ ان ڇيلي کي هن گهر نه آڻجانء. اهو ڇيلو نه پر انسان هو انسان، بنگالي بابا جو طالب هو. انسان مان ڇيلو ٿيو هو. الله سائين تون پناهه ڏجانء. اهي قيامت جا آثار ظاهر ٿيا اٿئي. راهه ڇڏيندو، تنهن جو ٻيڙو سر تڪ ٻڏندو. آئو تو ڪمائو تو، بنگالي بائو تو، منهنجو ڪم بڻائو تو. آئو تو ڪمائو تو، بنگالي بائو تو، منهنجو ڪم بڻائو.